کان بعد ۾ محترم جناب سندن چاچو ۽ خاندان جو وڏو محترم جناب لکمي صاحب کي گذارش ڪندس ته کيس پڳ جو ور ڏين. محترم جناب رئيس اڪبر علي خان جروار صاحب کي گذارش ڪنداسون ته محمد اقبال کي پڳ جو ور ڏين. محترم جناب محمد روشن جروار صاحب کي گذارش ڪندس. سندن ڀاء جسٽس اعجاز علي خان جروار کي عرض ڪنداسون ته پنهنجي وڏي ڀاء کي دستار جو ور ڏين. محترم جناب رئيس ڪامران علي خان کي گذارش ڪنداسون. محترم جناب اختيار علي خان کوسو صاحب کي گذارش ڪنداسون. محترم حاجي محمد جمن جروار جيڪو سندن مامو آ ان کي گذارش ڪنداسون ته دستار جو ور ڏيڻ لاء اچن. محترم جناب رئيس حضور بخش خان رند، محترم جناب وڏيرو شهزادو خان سهتو ۽ سندن چاچو محترم جناب محمير خان جروار کي گذارش آهي ته اچي دستار جو ور ڏين. محترم جناب. محترم جناب استاد محمد پنجل لاشاريء کي گذارش آهي ته محمد اقبال کي برادريء جو ور ڏين. محترم جناب محمد جمن جروار. سائين محترم جناب اسان جي برادريء جي معزز شخصيت محترم جناب حافظ محمد جميل جروار صاحب کي گذارش ڪندس. محترم جناب طالب حسين جروار صاحب جيڪي برادريء جا معزز آهن انهن کي گذارش آهي ته برادريء جو ور ڏين. محترم محمد خان جروار، محترم وڏيرو محمد يونس جروار صاحب. محترم جناب روشن علي خان جروار صاحب به اچن ۽ محمد اقبال کي برادريء جو ور ڏين. محترم جناب چيئرمين ملڪ نديم حسين صاحب لاهور کان وہ تشريف لائين اور دستار هٿ گهمائيندا وڃن دعا جو ور ڏيندا وڃن. رئيس آصف علي خان جروار صاحب، محترم جناب حاجي شفيع محمد ڀٽو صاحب اچي دعا جو ور ڏين، دعا ڪن. محترم جناب عابد حسين صاحب کي گذارش ڪنداسون ته اهي به اچي دستار جو ور ڏين. محترم جناب مير محمد سيال صاحب کي گذارش ڪندس ته اهي به اچن ۽ دستار جو ور ڏين. محترم جناب محمد اسماعيل مهر صاحب کي گذارش ڪندس ته اهي به اچن دستار جو ور ڏين. محترم جناب بابو خان مهر اهي به اچن دستار جو ور ڏين. محترم جناب رئيس محمد عالم چاچڙ اهي به اچن دستار جو ور ڏين. محترم جناب الله ڏتو جروار صاحب اهي به اچن ۽ دستار جو ور ڏين. تمام برادرين جي وڏي مهرباني. محترم جناب استاد محمد قابل ڪيريو صاحب اچن ۽ دستار جو ور ڏين. محترم جناب استاد منظور حسين ڪيريو صاحب. محترم اي ڊي صاحب سائين استاد منظور حسين ڪيريو صاحب. محترم جناب استاد محمد هاشم سهتو صاحب. وعليڪم السلام تمام دوستن جي مهرباني ٻيا دوست وري پنهنجي پنهنجي دل ۾ جيڪڏهن دعا ڪري ڇڏيندو توهان جي وڏي مهرباني ٿيندي سڀ دعا ڪنداسون.